سلامتنا كبساتلايت تلفزيون إريسات يبتعكم كبرات تخاتلتنا نلومي 21 ميازيا 2026 زدنا لكم زيناتات شعب وقربي فلما قل أرستاتو وتدراون صندوقون منغستاون صندوقون بإيكونومي بخالوت بزغ نقرات حقاقيسكا نتفي كبال عكاز مصزلو نخلتها خوحت عكاز مصزلو قبل نعود تودقون من قد خطس الرأي قدل أبي مونغو إرتران تقراين كتباوي صندوق أقداس مخانو تقليتو وسانة حوحات بزعباس من سلام بريتوريا سقاتا بقيسو أملا السودان أستات 4 مليون تمازالتين مربتهم تمليسهم سوماليا أبا كرتشان إسران حموشتن قتلت غازيتنياتات حويسو 7 كلتن قساتات أبا لعلنات النات ميديا كما زكايلة تقليتو ودب سمرات تقراي داقم نابكينات كيتملس تلابيو منستري قديات وصاي قبطي مس أماخري أمريكا بزعبات ستا السودان ليبانوسن نيلن تزاراريبو أب مونغو هزبتات إيرتران تقراين تجميرو زلو تصمدو أب تصبو كونتات كم زلون تصمدو كاب سلام متحققازن بعالن بالزلالة نابقو طباوي تصمدون كالإن كعبي خمزلو أب بوليتيكا تقراي نطوف تساتفو زقبر مسراتي سايبر تقراي زخونة أتو شيشاي أسفا قليتو أتو شيشاي مس ساتلايت تلفزيون إريسات أبزقبرو قال محتت تبقداماي منيستر أبي أحمد زمرح فيدرال منقستي نتوم كلت هزبتات أقاتل يومن أولي يومن إلو زودو مخانو أملكيتو قدم كبل منقستي إثيوبيا كومزي عينة رخبي كمتس يزبل قمت عين مرون مخنياتهم حدا شع أقاتل يومي حدا شع أوادي يومي ناب زي فتح تقامت يوم سبزخونكو كومزيلهم حبيرهم متيوم نابايكم متيوم ويكعام حدا خوني يوم زبل كم علم منبر بونا غريو إلو يحاسبون وسيخو دما اتوم دحر دقي ما يسانين يوم زبالهم هزبتات نتي بسم تمدو بزتوصلوا قدسات تجمر ركب هزب مس هزبي يعمقوا خمزلو متقاس تركب بمنقستي ترقفه خوننا بقطباوي بوليتيكاوي وتهدلاون تمدو خعبي خمزلوان اسميرو فدرال منقستي دحر تخينات حد خوني ام زبل امنا سلازينبرو نتي اب تغرايز نبر امرارها عبل ايرترا ورار كجبر حجزوني نيرترا حبيرنا ندفع يا زبل حسابك انت قربه صلى وحلول بوليتيكاوي امرارها حيلتات مكل خال تغراين حوحاتنا حسابو خمزي سمرلو قليتو إذا ناي أبي شرحي اتقلتي وهزبي كقاتل كبل تحابرون دحر خوينات دحر تسنتت خوينات حبيرنا إرترا نطفا يا زبل متصوعتا تغيرلهم أو زي مقبالهم وحلول أكايدا يزولاني معناتهم حدا صلئي بصلي بخمزي عينت خوينات أيتملصن نزخونه يكون زقات أمصاقمات ككم مصاماتاصو فتح زرخبلو يخات تنادنبر نابكم عينت ناتقاتلكا ايتنبر كلتيوم احوات حزبتات لاغماي كقاتلو خمزي دليو زغلصا اتو ششاي كوينات بكوينات بصلئي اي ملسن صقمات ككما ماتاصوم بقالسي وي بغچت طراي مفتاح قداسي ايكونن زبل صنوع امنت كم زلو ابريهو أسعيبو دما أمرارحات تقراينا بإرترا يخوننا فانو تقيتين تكسن مبالو ما حدا عابي قوم نقريو إزي تزي قبرون يروم قن إزي حجي أبي منغو هزبتات إرتران تقراين تجميرو زلو تسمدو أي محلوان تقراين إرتران دما قدي أسرعات بلتقنا مخونانيرن إلو إزي بتبقسو منقستي إرترا يخون قدسات سبات استجمرة تسمدو خابز حجي زلو خونتات بالزلالة بوتها دلاون قطباون مدايك معبل تسفاقن زلوون أنصباريقو ناب كينات نافان يخون ناب إرترا يخون نتوكسوت إيتيلن يلوم مقباصهم حدا عوي نغري كاو حليفو دما بتفقسو منغستوي إرترا يخون بكالوت ناي بوليتيكا سبات استغبر منقسقاس تنريو زلنا صمدوي سنايت مالز نبره قرحنتين دحرت بمقدافه نتي نخلتي حزبتات كطف تلاعيلو زلو قبل تتحقاقيزنا مطفا قداسيو زبل اتو ششاي فتينا صلينا نخلتي حزبتات بمنتو خطفول زمص زلو حيلي بحبراو قالسي كنمكتولنا إلو صمدوزي بمسرتو أنا نكابتو أبز ساعات زي زلو خيدي بزن على وتدراوون صمدوغلو منغستاوون صمدوغلو بإيكونومي بخالوت بزح نغرات تحقاقيسكا نتي كبل عكاز مص زلو نخلتي خوحت عكاز مص زلو قبل نعود تودقول منقد خص الراي قدني
ጥምዶ ካብዚ ዘለዎ ብዝበለፀ ክድራዕ ኣለዎ ጽቡቕ ኣጋጣምን ተስፋ ዝህብን እዩ ንጸላእትና እውን ዓብዪ ስግኣትን ፍርሕን ድማ ኣጎልቢቡ ዳግማይ ክሓስብሉ ገይርዎም እዩ ክብል ኣቶ ሽሻይ ገሊጹ ህዝቢ ኤርትራን ትግራይን ንኽፈላለ በቲ ውሑድ ቁፅሩ ተመኪሖም ዝመፁ ሓይልታት ካብ ነዊሕ እዋን ክሰርሕሉ ከም ዝጸንሑ ታሪክ ይረዳእና ዝበለ ኣቶ ሽሻይ እዚ ተጀሚሩ ዘሎ መስርሕ ጽምዶ ኣብዚ ሕጂ እዋን ጥራይ ተሓፂሩ ዝተርፍ ዘይኮነስ ቀጻልነት ዘለዎ ክኸውን ከም ዝግባእ ኣስሚሩ ኣብዚ ሕጂ እዋን ብሰንኪቲ ፌደራል መንግስቲ ኣብ ልዕሊ ትግራይ ዝወስዶ ዘሎ ኩሉ ዓይነት እገዳ ምስ ህዝቢ ኤርትራ ተጀሚሩ ዘሎ ምትሕግጋዝ ብዓቢኡ ናብ ቁጠባዊ ምትሕግጋዝ ክሰጋገር ከም ዘለዎ ኤርትራ ከም ሃገር ክትርባሓሉ ትኽእል ገፊሕ ባሕሪ ስለ ዘለዋ ንርእሳ ተረቢሓ ትግራይ እውን ትርባሓሉ ኩነታት ክትፈጥር ከም ዝብህግ ገሊጹ ኤርትራ ከም ሃገር ክትርባሓሉ ትኽእል ገፊሕ ባሕሪ ኣለዋ ትግራይ ከም ሓደ ትግራዋይ ነፃነታ ኣውጃ ክትነብር ዘለዋ ዝብል እምነት ዘለኒ ሰብ ምስ ምዃነይ ኣብ ቀረባ ዘሎ ክንጥቀመሉ ንኽእል ንሎሚ ጥራሕ ዘይኮነስ ንፅባሕ እውን ክትሓስብ ተኮይንካ ንኤርትራ እውን ረቢሓ ንትግራይ እውን ትርብሐሉ ኩነታት ክፍጠር እዩ ዝብል እምነት ኣለኒ ወላ እኳ ፀገማት እንተሃለዉ ብፅምዶ ዝተመርሐ ምትሕግጋዝ ክድንፍዕን ህዝቢ ትግራይ ድማ ነቲ ከጥፍኦ ለይትን ቀትርን ዝፅዕር ዘሎ ስርዓት ተወዲቡ ክቃለስን መዒዱ ኣብዚ ሕጂ እዋን ንስርዓት ብልፅግና ምድጋፍ ኣየድልይን ከም ህዝቢ ኣጋጢምዎ ዘሎ ፀገም ንምፍታሕ መዋፅኦ ምንዳይ ኣገዳሲ እዩ ዝበለ ኣቶ ሽሻይ ገለ ካብቶም መዋፅኦታት ፅምዶ ብቁጠባውን ወተሃደራውን ምድያት ክዓቢ ምድጋፍ ምዃኑ ኣረዲኡ ሕወሓት መንግስቲ ትግራይ ናብ ቅድሚ ሕጂ ዝነበሮ መሓወር ንምምላስ ዝወስዶ ዘሎ ስጉምቲ ኣብ ስምምዕ ሰላም ፕሪቶርያ ስክፍታታት ከም ዘበገሰ ኣህጉራዊ ማዕከን ዜና መደበር ቴሌቪዥን ኣልጀዚራ ዝዘርግሖ ጸብጻብ ኣመልኪቱ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ብሰንበት 19 ሚያዝያ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ተኣጊሉ ዝነበረ ባይቶ ትግራይ ናብ ስርሑ ክምለስ ከም ዝወሰነ ኣፍሊጡ ውድብ ሕወሓት መንግስቲ ፌደራል ነቲ ስምምዕ ብምጥሓስ ንኻልእ ዙር ኩናት ይዳሎ ከም ዘሎን ባጀት ሰራሕተኛታት መንግስቲ ክለቅቕ ከም ዘይከኣለን ከሲሱ ኣፈኛ እቲ ውድብ ነበርን ኣብዚ እዋን እዚ ድማ ኣመኻሪ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ኣቶ ጌታቸው ረዳ መግለፂ ሕወሓት ነቲ ድሕሪ ኩናት ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ዝተጣየሰ ኣወዳድባ ዝፀባእ ምዃኑ ሓቢሩ እቲ ካብ 2020 ክሳብ 2022 ኣብ መንጎ ብኤርትራ ዝድገፉ ፌደራላዊ ሓይልታት ምክልኻል ትግራይን ዝተኻየደ ኩናት ብመንጎኝነት ኣፍሪካዊ ሕብረት ብዝተገብረ ስምምዕ ሰላም ፕሪቶርያ ቅድሚ ምዝዛሙ ብውሕዱ 600,000 ዝግመቱ ሰባት ከም ዝሞቱን ኣስታት 5 ሚልዮን ድማ ካብ መንበረ ኣባይቶም ከም ዝተመዛበሉን ይግለጽ ኣብ ዝሓለፉ ኣዋርሕ ከዓ ኣብ ትግራይ ግጭትን መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርትን ሓዊሱ ዝተሓደሰ ወጥሪ ተራእዩ ምንባሩ ይዝከር እቲ ወጥሪ ካብ ዘጋጥም ንድሓር ሰብኣዊ ኩነታት ትግራይ እንዳገደደ እዩ ዝኸይድ ዘሎ ሰብኣዊ ትካላት ኣስታት 80 ሚእታዊት ህዝቢ ትግራይ ህፁፅ ደገፍ ከም ዘድልዮ ኣጠንቂቖም ኣለዉ ኣብ ልዕሊኡ ድማ እቲ ካብ USAID ዝወሃበ ሓገዝ ከም ዝነከየ ይፍለጥ እቲ ሕፅረት ምወላ ኣብ ልዕሊ ስርዓት ጥዕና ከቢድ ፀቕጢ የስዕብ ከም ዘለውን ገሊፆም ኣለዉ እቲ ሕወሓት ወሲድዎ ዘሎ ውሳነ ነቲ ዘሎ ኣይ ሰላም ኣይ ኩነታት ጠቕሊሉ ናብ ዳግማይ ግጭት ክመርሖ ከም ዝኽእል ተሰጊኡሎ ኣብ መላእ ሱዳን ኣስታት 4 ሚልዮን ሰባት ብወለንትኦም ናብ መረበቶም ክምለሱ እኳ እንተኽኣሉ ሕፅረት መሰረታዊ ኣገልግሎታትን ዝዓነወ ትሕተ ቅርፅን ግን ነቲ ምምላስ ዘላቒ ከይገብሮ ይኽእል እዩ ዝብል ከቢድ ስግኣት ከም ዘለዎ ኣህጉራዊ ውድብ ስደተኛታት ኣጠንቂቑ እቲ ትካል ብ20 ሚያዝያ ኣብ ዘውፅኦ መግለፂ ዝበዝሑ ተመለስቲ ናብ ክፍለ ሃገር ኣልጀዚራን ካርቱምን ዝተመልሱ ኮይኖም ቀጻሊ ዕንወትን ውሱን ኣገልግሎትን እናሃለዎ እውን ሰባት ይምለሱ ከም ዘለዉ ገሊጹ እቲ ግጭት ኣብ ወርሒ ሚያዝያ 2023 እኳ እንተጀመረ ኣብ ዝለዓለ ጥርዙ ኣብ ዝበፅሓሉ እዋን ኣብ መላእ ሱዳን ኣስታት 12 ሚልዮን ሰባት ክሃድሙ ከም ዝተገደዱን ልዕሊ 4 ሚልዮን ሰባት ድማ ናብ ጎረባብቲ ሃገራት ከም ዝሰገሩ ጸብጻብ IOM ይሕብር እቲ ትካል ኣስታት 9 ሚልዮን ሰባት ኣብ ውሽጢ ሃገር ተመዛቢሎም ከም ዘለዉ እውን ሓቢሩ ኣብ ካርቱም ዝዓነወ ስርዓተ መተሓላለፊ ማይ መርበባት ሓይሊ ኤሌክትሪክ ትካላት ጥዕናን ኣባይትን ከምኡውን ኣብ ኣልጀዚራ ዝተበታተነ ስርዓተ ሕርሻ ንፃዕርታት ምሕዋይ ኣፀጋሚ ኮይኑ ይቕፅል ከም ዘሎ ኣጠንቂቑ ብተወሳኺ IOM ኣብ 2026 ኣብ ሱዳን ዘሎ ቅልውላዊ ምላሽ ንምሃብ ካብ ዝሓተቶ ምወላ 97.2 ሚልዮን ዶላር ትሑት ምወላ ከም ዝረኸበ ብምግላፅ ኣብዚ ዓመት ልዕሊ 2 ሚልዮን ተወሰኽቲ ሰባት ብወለንትኦም ናብ ካርቱም ጥራይ ክምለሱ ትፅቢት ከም ዝግበር ኣመልኪቱ
هاجراوي محبر غازيتنيات الصوماليا NUSOJ اب صوماليا ناصنت ميديا اب تحت قصال متقعت خمزلون غازيتنيات بسرع علامه يخونو خمزلون غبرنيات دما بزي زخونه مقصعتي يواسو خمزلون غليصو نوسوج ابتي بعسرت تشعت ميازيا زوصو عمتاو صبصاب كونتات ميديا كاب حدا طري كسب 31 تحساس 2025 استفصمو 72 مغاسات ناصنت ميديا خمس سندن سرعتاوي سفح عفنا بفولي كم زكايدن سور سددن مخانو غليصو እቲ ጸብጻብ ካብቶም ዝተሰነዱ 70 ኣብ ልዕሊ ውልቀ ጋዜጠኛታት ዝተፈጸሙ ክኾኑ ከለዉ ክልተ ድማ ኣብ ልዕሊ ትካላት ሚድያ ዒላማ ዝገበረ ምዃኑን ኣብ ልዕሊ ሪፖርተራትን ትካላትን ቀጻሊ ጸቕጢ ከም ዘሎ ዘጉልሕዩ ጋዜጠኛ መሐመድ አቡካር መሐመድ ዳባሽ ኣብቲ ዓመት ዝተቐትለ እንኮ በዓል ሞያ ሚድያ ምዃኑ እውን ገሊጹ ካብቶም ዝተመዝገቡ 72 ግዳያት ኣብ ዞባ ባናድር ጥራይ 39 ወይ 54 ነጥቢ 2 ሚእታዊት ጥሕሰታት ከም ዝተፈጸመ ዝተረጋገጸ ኮይኑ ኣብ ካልኦት ግዝኣታት እውን ብሰፊሑ ከም ዝተኻየደ እቲ ትካል ይገልጽ نوساج اتجهست كاب إيدواننا ومأسرتن مفررحن كساب أكلا وعامت حقاوي مقفعن سبسابات مغرب معنقافن نزبت مخانو قليتو بزحات كابتون في الساميتات بغتها مش شفان بالشولنا مسحاب مريت بوليتيكاوي وطرن ستاوي سرحيتات استأساسلو خوينهم تسبساب مصراين حبريتان معفانن قونيل كاز قبر تعار مخانو زملكتيو ደቂ ኣንስትዮ ጋዜጠኛታት ዝለዓለ ሓደጋታት ከም ዘጋጠመን ዝገለጸ እቲ ጸብጻብ 29 ጉዳያት ጾታዊ ዓመፅ ሰኒዱ ልዕሊ ፍርቂ ኣብ ክፍልታት ዜና ዘጋጠመ ክኸውን ከሎ ዝተረፈ ድማ ብመንገዲ ኢንተርኔት ዝተፈጸመ ምዃኑ እዩ ኣብሪሁ النوساج صلوا نايزوم تحساسات كينيو صلات ميديا زرقع خوينو قلصونات تحتاتنتن هزباو تبصحنت حبريتان زداخمن سوماليان ديمقراطياوي معدران خيت سقوم كعنقفن كم زخل اتنكيغو وانا صحفي نوساج عمر فاروق عثمان از صبصاب نصر حقي زقالعيو اب سوماليان نصنت ميديا قصالي متقعتي وردلو اتوم تحتت دما بزي سعبين سقومتي يقصللو እዚ ድማ ኣብ ሶማልያን ናጽነት ሚድያ ዝዓበየ ጸላኢ መቕጻዕቲ ዘይብሉ ይገብሮ ኢሉ ኣብ 2025 ዝተፈጸመ ቅትለት ጋዜጠኛ እቲ ሓደጋታት ሓቀኛን ቀታሊ ክኸውን ከም ዝኽእልን ንጹር መርኣያ ምዃኑ ይእመን እቲ ማሕበር ህጹጽ ጽገናታት ክካየድ ጸዊዑ እዚ ድማ ተኣማንነት ዘለዎ መርመራታት ግህሰት مخصاص قبلنياتات الناصنت برس نمحلاو حقاو ጽገናታት ممحياش كونتات سراح ጋዜጠኛታትን ኣብ 2022 ጸለጋ ሃገራዊ ውጥን ስራሕ ድሕነት ጋዜጠኛታትን ሙሉ በሙሉ ክትግበር ጸዊዑ ውድብ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ክልል ትግራይ ዳግምና ብግጭት ንኸይትመለስ ፖለቲካዊ ፍልልያት ብሰላማዊ ዘተኸፍትሑ ጸዊዑ እቲ ውድብ ሎሚ 21 ሚያዝያ 2026 ኣብ ዘውፅኦ መግለጺ ባህጊ ህዝቢ ትግራይ ሰላም ምርግጋእን ሕውየትን ክሳዕ ዝኾነ ነቲ ኣጋጢሙ ዘሎ ፖለቲካዊ ዘይምርድዳእ ኣብ ክንዲ ብዘተ ብውግእ ንምፍታሕ ምህንዳድ ከም ዘየድሊ ኣስሚሩ በቶም ጉጅለ ድሕረት ክብል ዝገለጾም ኣካላት ዝፍጸም ዘሎ ተግባራት ውዕል ፕሪቶርያ ንምፍራስ ሓደጋ ከም ዘለዎን ነቲ ዞባ ናብ ግጭት ክመልሶ ከም ዝኽእልን ዘጠንቀቐ ውድብ ስምረት ሕቶታትን ጠለባትን ህዝቢ ትግራይ ንጎኒ ከም ዝተገድፉ ነቒፉ እቲ ውድብ ኣብ መግለጺኡ በቲ ኣፍልጡ ዝተሰረዘ ውድብ ሕወሓት ተጸዊዑ ዝእከብን ዝውስንን ዘሎ ኣመራርሓ ሰራዊት ትግራይ ንዘጋጥም ኩሉ መድያዊ ጥፍኣት በታ ዝወሰና ልክዕ ካብ ተሓታትነት ከም ዘየምልጥ ኩሉ ክፈልጥ ይግባእ ኢሉ ውድብ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ህዝብን ሰራዊትን ትግራይ በቶም ካብ ሕሉፍ ጉድለታቶም ዘይመሃሩ ዝበሎም ኣካላት ዝተዋህቡ ውሳኔታት ተደናጊሩ ናብ ዳግማይ ኩናት ከይኣቱ ጽኑዕ ተቃውሞ ክገብር ኣተሓሳሲቡ ትግራይ ካብቲ ዝሓለፈ ኩናት ዘጋጠመ ዓንወት ከምዚ ሓውየትን ኣብ ስቡር ሰብኣዊ ኩነታት ከም ዘላን እውን ኣገንዚቡ እቲ ዘይሕጋዊ ዝበሎ ጉጅለ ፈሪሱ ንኩሎም ፖለቲካዊ ውድባት ትግራይን ቅዱሳት ምሁራት ተጋሩን ዝውክልን ዝሓቁፍን ሓድሽ ምምሕዳር ክቐውም እቲ ውድብ ሓሳቡ ኣቕሪቡ ብተወሳኺ ምስ መንግስቲ ፌደራል ኢትዮጵያ ዘሎ ርክብ ብምሕያል ዘይተፈትሑ ፖለቲካውን ሰብኣውን ጉዳያት ክፍትሑ ኣተሓሳሲቡ እቲ ብሽም ጽምዶ ዝተጀመረ ርክብ ክቋረጽ እውን ጸዊዑ ብዘይካዚ ኣብ ትግራይ ዘላቒ ሰላም ንምርግጋጽን ትግራይ ናይ ኩሉ ትግራዋይ ንኽትከውንን መላእ ህዝቢ ዘሳተፈ ዲሞክራሲያዊ መንግስቲ ንምትካል ንምርጫ ጥጡሕ ኩነታት ክፍጠር ከም ዘለዎ ገሊጹ ብሓፈሻ ወጥሪ ከጋድሉ ዝኽእሉ ተግባራት ብቕልጡፍ ደው ክብሉን ሰብኣዊ ብድሆታት ብሰላማዊ ምትሕብባር ክፍትሑን ውድብ ስምረት ተላቢዩ ዝኾነ ይኹን ናብ ኩናት ንምምላስ ዝግበር ጻዕሪ ድማ ነቲ ጋጢሙ ዘሎ ቅልውላው ዝዓምቕን ስቓይ ህዝቢ ዘጋድድን ምዃኑ ኣጠንቂቑ
منستري قديات وصاء قبطي بدر عبد اللطيف مثل علوي أمخاري بريزيدنت أمريكا ماسال بولوس أب كايرو بمرخاب بزعبات ستا سودان ليبانوسن دهنة ماينيل حويسو أو سنت زباوي قديات زتوكور زرب كم زكايدت أبصاب أحرام أونلاين أملكيتو أبتزتا أب منغو قبطن أمريكان زلو صنع ركب زوغل لحوينو كلتيوم وقنات بوليتيكاون قطباون متحقاز نمسفحن أب زباوي بدهوتات طبق موهاد نمحلاون توفاينت كم زلوهم قليتهم عبد اللطيف إنه خلطات ستا سودان أملكيتو لولاونتن قزاتا وحدنتن سودان معقابا قداسي مخانو حبيرو سبقاو عرق خقبرن نبنباري تخصي دو مبال زوسل من قد خهلون دما تلابيو بتوساخي قبل على السلاموين سبات زفتسن متقعتي دو قبل بمحسان بسودان زمراح بوليتيكاوي فتح خمزاد اللي أسميرو نليبانوس بزملكت كا قبطين لولاونت تهاجر زلو دغف دغيمو ارغاغيصو متقعت اسرائيل دو قبل ونصويعو نتي ابز قرب اول تبصح سممع تخسي دو مبالو ون هاجرو بحقوس كم استقبلتو غليصو اتزررب نتي ابقرنا افريقيا زرق زلو معبالتات زلهسس كوينو قبطي لولاونت كم بعل صوماليان ايرتران زامسلا زباوي هاجرات خبرن مرغغا تن هاجرات كعقبن كم تدلي اسميرو أب جحنات ماي عبد اللطيف لقابين قبطي هلو أوي قداي كوينو خمس غتصل لقيمو بمقلاط قبطين حبراوي خابت ماي زيصلو بين أوي سقوم تتاتا كم تنسقو أفليتو أقدمو بريزيدنت عبد الفتاح السيسي مس بلوس تراخيبو منبارو يذكر السيسي أب أوان تركب قبطي أب زباوي قلولاون دحنات ماي نيلن زلو أمرقطي دقيمو أنصباري قنيرو كلتيوم وغنات أب بوليتيكاون قطباون مسمرات متحببار المسفحن أب كلتيو زت تحساسبو قدايات طبق موهاد المحلاون دريت كم زلوهم قليصهم كبرات تخاتلتي نيلوم زبلنا يوم زيناتاتنا زوم كتكتاتلوهم زصنعكم يمسلون يروم صباح بخالوت زيناتاتنا خساب نراخب سسلنا يو نمنيلكم